اهو سڪون آهي. تنهنجي اکين ۾ ايڏو سڪون آهي، نه ڪو مون کي مسجد ۾ سڪون مليو. اتون چئو، جيڪو، جيڪو مون کي نه مسجد ۾ مليو، نه ڪنهن دعا ۾. جيڪو مون کي مسجد ۾ نه، جيڪو مون کي مسجد ۾ مليو، نه ڪو دعا ۾. جيڪو مون کي نه مسجد ۾. جيڪو نه مسجد ۾. جيڪو مون کي نه مسجد ۾. جيڪو مون کي نه مسجد ۾. چئي وڃ نه ۽ نه دعا ۾، تون گڏ چئي وڃ، جيڪو مون کي نه مسجد ۾ مليو نه دعا ۾. جيڪو نه مون کي مسجد ۾ مليو دعا نه ڪو. جيڪو مون کي نه مسجد ۾ مليو ۽ نه وري دعا ۾. نه مسجد ۾ ائين چئو نه پهريون سر. جيڪو مون کي نه نه ڪنهن مسجد ۾ مليو نه ڪنهن دعا ۾. نه ڪنهن مسجد ۾ مليو نه نه ڪنهن دعا ۾. جيڪو مون کي. جيڪو مون کي نه مسجد ۾ مليو نه ڪو دعا ۾ مليو. ٺيڪ آ هن چيو وري آخر تي زاهده تون منهنجي ڪهاڻي جو اهو حصو آهين. زاهده، تون منهنجي ڪهاڻي جو اهو حصو آهين. جنهن کان سواء ڪهاڻي اڌوري اڌوري آهي. توکان سواء ڪهاڻي اڌوري آهي. جنهن کان سواء ڪهاڻي اڌوري آهي. جنهن کان سواء ڪهاڻي اڌوري آهي. جنهن کان سواء ڪهاڻي اڌوري آهي. زاهده، هي گل به تنهنجو مون کي ياد ڏيارائي ٿو. زاهده، هي گل به مون کي تنهنجي ياد ٿو ڏياري. ڪيف سر؟ زاهده، هي گل به مون کي تنهنجي ياد ڏيارائي ٿو. جنهن لاء سڄو دل جو باغ به قربان ڪريان ته گهٽ آهي. جنهن جي ڪري سڄو باغ به قربان ڪيان. دل جو باغ. سر، دل جو باغ. جنهن جي لاء دل جو سڄو باغ قربان ڪيان. دل جو سڄو باغ نه سر. جنهن جي لاء دل جو سڄو باغ به قربان ڪيان. پوء به گهٽ آهي. تنهنجي اکين ۾ اهڙو سڪون آهي جو مون کي نه ڪنهن مسجد ۾ مليو نه ڪنهن دعا ۾. تنهنجي اکين ۾ ايڏو سڪون آهي نه ڪو مسجد ۾ مليو. ٻڌ نه هير نه تنهنجي اکين ۾ اهو سڪون آهي. آهي جيترو تنهنجو نالو خوبصورت آهي. فهد، هي گل به ايڏو خوبصورت ناهي جيڏو سهڻو تنهنجو نالو آهي. اوڪي، تون جڏهن ويجهو هوندو آهين ته وقت به رڪجي ويندو آهي، سڀ آواز بند ٿي وڃن ٿا. پهرين لائين ٻڌاء. تون جڏهن ويجهو هوندو آهين ته وقت به رڪجي وڃي ٿو. تون جڏهن ويجهو هوندو آهين هي وقت به رڪجي ويندو آهي. وڃي ٿو، وقت به رڪجي وڃي ٿو. تون جڏهن ويجهو هوندو آهين هي وقت به رڪجي وڃي ٿو. اوڪي ها ٻيو اٿئي ته جيڪڏهن محبت عبادت آهي ته منهنجي منهنجون سڀ نمازون تنهنجي نالي سان پوريون ٿين ٿيون. پهرين لائين ڏي. جيڪڏهن محبت عبادت آهي ته منهنجون سڀ نمازون. وري ٻڌاء. جيڪڏهن محبت عبادت آهي. جي اگر محبت عبادت آهي. ته منهنجون سڀ نمازون تنهنجي نالي نالي تي. ته منهنجون سڀ نمازون تنهنجي نالي تي. اوڪي بس ٿي ويس هن اچ تون اچ هاڻي اچ ٺيڪ آ. جنهن کان سوا هي ڪهاڻي اڌوري آهي. اچ اچ سولين تي. جنهن کان سوا ڪهاڻي اڌوري آهي. زاهده تون منهنجي ڪهاڻي جو اهو حصو آهين. بس اهو ايترو چوڻو زاهده تون منهنجي ڪهاڻي جو اهو حصو آهين جنهن کان سواء ڪهاڻي اڌوري رهي ٿي. ڪهاڻي اڌوري آهي. جنهن کان سواء ڪهاڻي اڌوري آهي صرف اهو چئو. ٿورو جنهن کان سواء ڪهاڻي اڌوري آهي. اهو چوان بس. اهو چئي پوء هٿ پڪڙيس ها. توکان سواء ڪهاڻي اڌوري آهي. جنهن کان سواء ڪهاڻي اڌوري آهي. جنهن کان سواء زاهده توکان سواء ڪهاڻي اڌوري آهي. جنهن کان سواء. جنهن کان سواء. ڪهاڻي اڌوري آهي. توکان سواء. اوڪي. زاهده جنهن کان سواء ڪهاڻي اڌوري آهي. ڪنهن کان سواء. اها ڪهاڻي. يس زاهده. الله اڪبر. منع نه ڪندي بابا. خير آ ڪو مسئلو ناهي. فهد هي گل به ايڏو خوبصورت ناهي جيڏو تنهنجو نالو خوبصورت آ. ٺيڪ آ فهد تنهنجو ته اينڊ ماسٽر. زاهده تون ته منهنجي ڪهاڻي جو اهو حصو آهين. هڪڙو منٽ فهد هي گل به ايڏو خوبصورت ناهي جيڏو تنهنجو نالو آهي. نالو خوبصورت آهي. ٺيڪ آ. ڪيو. فهد. اگين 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 ڪو مسئلو ناهي اگين. اگين ڪندا هلون ڪم دير ٿي ٿئي 300 سر هلن گانن جا وري پوء. هاڻي چئي ٿو اٿ ته هلو. اٿ ته هلون ادا. اٿاري چوانس نه. نه تون اتي چئو. اتي ئي چوان. چئيس نه ها ڪهڙي خيالن ۾ گم آهين. ادا ڏي حال احوال ڪهڙي خيالن ۾ گم آهين. يار ڇڏ هنن ڳالهين کي هاڻي اٿ ته هلون. يار ڇڏ هن ڳالهين کي هاڻي اٿ ته هلون. بس ادا مائيڪ ويجهو کڻي پٽ دل جي هٿان مجبور آهيان هٿ ڇڏيان. بس ادا هي چوي نه استاد چوي مان چئي وڃان. بس ادا ڇا ڪيون دل جي هٿان مجبور آهيون. ابا مائيڪ کي نه کڙڪاء. کڙڪاء نه چپ ڪر لڏي نه. بس ادا سائين ڇا ڪيون پنهنجي دل جي هٿان مجبور آهيون. اڙي ادا ڏي ته حال احوال ڪنهن جي خيالن ۾ گم آهين؟ ادا بس ڇا ڪيون دل جي سورن ۾ گم لڳا پيا آهيون. اٿ ته هلون اٿ ته هلون ادا. موڪليان ان کي. ايڏي پٽ سوچ ۾ صفا گم آهين. اسٽوري کي کڻ اسٽوري خيال سان ڪاٿي وڃائجي نه. صفا اسٽاپ ٿي. مٿي مٿي ائين ماڻهو خيال ۾ وڃي گم هوندو. آء هتي وڻ کي ڏس سامهون گلن کي. هاڻي ته هي رستو اسان جو آهي. عاشقيانه، هاڻي ته هي رستو اسان جو آهي. هاڻي ته هي رستو اسان جو آهي. جيڪو هتان گذرندو اسان کان اجازت وٺندو. ڏسيس ڏسيس وري ڪاوڙ ۾ چيس. ادا سٺو ان ۾ اٿئي ته هتان هليا وڃو، نه ته توهان کي اسان جي طاقت جو اندازو ناهي. چي حاڪم سان ڏئيس. ڀاء ٿي. ها ڇا چوان؟ ادا سٺو ٿي ته ادا هتان سٺو هليا ان ۾ اٿئي ته هتان هليو وڃ، نه ته توهان کي اسان جي طاقت جو اندازو ناهي. ادا سٺو اهو ٿي ته هتان هليو وڃ، نه ته توهان کي اسان جي طاقت جو اندازو آ. اندازو ناهي. اندازو ناهي، اندازو آ ته به صحيح آ نه. طاقت جو اندازو ناهي اهو چئو. ها توهان کي اسان جي طاقت جو اندازو ناهي. توهان کي اسان جي طاقت جو اندازو ناهي. اوڪي ها وري هت ڏسو وري ڇوڪري ڳالهايو هتي سني هليا اچو ها نڪري اچو ڏسي مسڪرائي. واه هي ته ڇوڪري ڇوڏينهن جو چنڊ ٿو لڳي. ادا توهان جو اسان جي وچ ۾ ڪم ناهي. ادا توهان جو اسان جي وچ ۾ ڪم ناهي. منهنجي هٿ کي ڏسو هي اچي ويو بس. ڪاوڙ ائين جهٽڪو آ. ادا توهان جو اسان جي وچ ۾ ڪم ناهي. ادا سائين توهان جو اسان جي وچ ۾ ڪو به ڪم ناهي. اوڪي اوڪي ها بس انسرٽ ڏسو ذرا بابا وري ڇوڪري کي ڏسو وري ابي کي ڏسو هاڻي هن چيو هلو هليو اچو نڪري آ. ڪاوڙ ۾ ڪاوڙ ۾ اکيون کول ۾ ڏس ڪاوڙ ۾ ڏس هٿ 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 کي هن هٿ کي ڏس هٿ کي ڏس اکيون وڏيون ڪر اکيون وڏيون ڪر وات کي سڌو ڪر بس ابي ابي کي ڏس اکيون ائين وڏيون ڪر وڏيون اکيون ائين ڪبيون آهن وڏيون ڪر بس بس صحيح آ صحيح آ وري مان حق ۾ کي ڏس اوڪي ٺيڪ آ اب تان به طاقت جيڪا طاقت عورت جي عزت لتاڙڻ لاء هجي نه اها بزدلي آهي. ها ٻيو ته سٺو اهو ان ۾ اٿو ته هتان هليا وڃو نه ته اهڙو ته سبق سيکاريندوسانو جو سڄي عمر ياد رکندو. سٺو ان ۾ اٿو ته هتان هليا وڃو، نه ته اهڙو سبق سيکاريندومانس سڄي عمر ياد رکندؤ. اوڪي ٿي ويا هن جا. اوڪي بابا. ها هنن جا وٺ. هاڻ چيس اچو بابا اچ. بس وڌيڪ ٿي وئي توهان جي بڪواس. ها ان ٿيڻ کپي رڳو جي ڪم ۾ ايندو هڪڙو مثال هڪڙو نٿو ملي ته وري ڪاٿي ڪاٿي انسان فيل به ويندو آهي چوندو يار هي سين هيئن ڇو ڪيم هل. پهريون. ابي ابي کيسي ها ڪيو. بس ڪافي ٿي وئي توهان جي بڪواس. ٿورڙو ئي ڏيکاري شاٽ ورائي هڪڙو دفعو ڏي. ها ٿو چيڪ. هو هليو ويو. ها ڪيو. ڀاء. لڪ. ڀاء هجڻ کان اول انسانيت جو رتبو وڌيڪ آهي. نه تون منهنجو ڀاء آهين پر ياد رک. بس صحيح آهي. تون منهنجو ڀاء آهين. جي بابا جي بابا. ها اور جو کي به پگهر پيو. ها صحيح آهي. ها اچو. توبه. ڪيو. ها ڪيو. ياد رک تون منهنجو ڀاء آهين پر ڀاء کان وڌيڪ انسانيت جو رشتو. اتي ئي کڻانس بابا. پر ڀاء کان وڌيڪ انسانيت جو رتبو آهي. پر ڀاء کان وڌيڪ انسانيت جو رتبو آهي. وري ڏي. ڀاء کان وڌيڪ انسانيت جو رتبو آهي. عورت جو رستو روڪيندي توهان کي شرم نٿو اچي؟ عورت جو رستو روڪيندي توهان ٻنهين کي شرم نٿو اچي؟ ها بس صحيح اٿس ٽو ۾ ٿي ويس توهان هلو هوڏي ڀلي هوڏي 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 2 منٽ هن جا وٺون. پهريون ڏسوس هن کي. لڪ صحيح آ اکين جو يا مٿي يا هتي نارمل؟ هتي هتي هتي. ٺيڪ آ. ڏسو پهريون ڪاوڙ. شولڊر؟ ها پريشان ٿي ويو هي. ڪالر؟ ها. ٺيڪ آ. پريشان ٿي ويو ٿورو ڏسو هي ته ٿورو هيٺ ڪيو ڪيو ڏسو هاڻي چون. مان توهان جي سامهون به ڳالهائڻ نٿي چاهيان. رڳو مون کي پنهنجو رستو ڏيو ته مان پنهنجي گهر وڃان. رڳو مون کي پنهنجو رستو ڏيو مان پنهنجي گهر وڃان. اوڪي امن دادا. ها ها بس اهو ئي ڇوڪريء جو ڏسو ڏسو هنن کي. موومينٽ وٺي ٿو انهن سان ڳالهائي ٿو حاڪم ٿورو خوش ٿئي. هن کي ڏسو ٿورو خوش ٿيو. وري هيڏانهن ڏسو هنن کي ڪاوڙ ۾ هي هليا ويا. اوڪي حاڪم تون به ته ٽوشا ٺاهيان. جي حاڪم. سڌري وڃو نه ته اهڙو سبق سيکاريندومانو جو سمجهي ويندؤ. هلو هلو تڪڙا تڪڙا نڪري وڃو. هلو هلو. اهو آهي ته ايڏو. اوڪي. ڊائلاگ ٻڌاء. سڄي عمر ياد رکندؤ. ها اهڙو ته سبق سيکاريندوسانو جو سڄي عمر ياد رکندؤ. سڌري وڃو نه ته اهڙو سبق سڌاري. ها سڌري وڃو ته اهڙو ته سبق سيکاريندوسانو جو سڄي عمر ياد رکندؤ. سڌري وڃو نه ته اهڙو سبق سيکاريندومانو سڄي عمر ياد رکندؤ. هلو بابا. بابا ڇو ٿو چوين. اي ليڙي. ڪيو. بس ڪافي ٿي وئي تنهنجي بڪواس. هٿ ٽڪرا ڪر. ڏسوس تاڪ ۾ ڏسوس. هاڻي اينڊ ڇا آهي؟ اچو وڃڻ ڏي ڪيو. اڄ ته هي ڇوڪري چوڏهينء جي چنڊ ٿي لڳي. اوڪي ٺيڪ آ ها سولو سولو ڪيون ٿا بس. هل وڃو وڃو اچو با. هي ته ڇوڪري چوڏهينء جي چنڊ ٿي لڳي. ها بس ٺيڪ آ اچو هيڏانهن نه اچو پر ٿورو اچو. تون پويان منهنجي پڄي آئين مون کي وٺڻ جو ۾ تنهنجو لڇڻ ڪاڏي به مان وڃان توهان منهنجي پويان پيا آهيو. اوڪي. اوڪي مان پنهنجو رت وهائي ڪري انهن ڪنڊن کي نرم ڪري ڇڏيندس. تون بي فڪر ٿي رهه، جي دنيا ڪنڊا ٿي وئي نه، هن کي پنهنجي رت سان مان نرم ڪري ڇڏيندس. منهنجي لاء تون محبت عبادت آهين. تون منهنجي لاء ته محبت عبادت آهين. منهنجي لاء تون محبت ۽ عبادت آهين. ۽ تون ته منهنجي لاء محبت. منهنجي لاء تون محبت ۽ عبادت آهين. تون منهنجي لاء. تون آهي منهنجي لاء تون. تون. منهنجي لاء تون. منهنجي لاء تون. محبت ۽ عبادت آهين. منهنجي لاء تون محبت ۽ عبادت آهين. اوڪي ٿي ويو. اوڪي بابا اوڪي. ٿورو ڏسو هتي. ڏسو مسڪرائي ٿو. واھ اڄ ڏاڍي خوبصورت ٿي لڳين. گلن جو باغ توکي ڏسي شرمائي ٿو. ها اهو اوڪي ٿي ويو ڇوڪري ڳالهائي ٿي وري هي هو فلان تير بنائي وري حاڪم ظاهر آهي شاعري کي لفظن جي ضرورت ناهي پوندي. خاموشي. خاموشي ڳالهايو ته نه نه. زاهده، شاعري کي لفظن جي ضرورت ناهي پوندي. بس تنهنجو چهرو ڏسي دل پاڻ مرادو غزل پڙهي ٿي. تنهنجو چهرو ڏسي دل پنهنجو پاڻ غزل پڙهي ٿي. شاعري کي لفظن جي ضرورت ناهي پوندي. تنهنجو چهرو ڏسي دل پنهنجو پاڻ غزل پڙهي ٿي. ها تون هميشه اهڙي ڳالهه ڪندو آهين ڄڻ دنيا ۾ محبت کان سواء ڪجهه آهي ئي نه حاڪم. ڇو ته مون لاء دنيا جو مطلب تون آهين. ڇو ته ها ٻڌاء. ڇو ته مون لاء دنيا جو مطلب تون آهين. ڇو ته منهنجي لاء دنيا جو مطلب تون آهين. ڇو ته مون لاء دنيا جو مطلب تون آهين. ڇو ته منهنجي لاء دنيا جو مطلب تون آهين. ٻڌايو بابا. ڇو ته مون لاء دنيا جو مطلب تون آهين. ڇو ته منهنجي لاء دنيا جو مطلب تون آهين. جڏهن تون ويجهو ويهندي آهين ته سڄو جهان رنگين لڳندو آهي. وسري ويندو آهي يا. ايترو آهي نه جڏهن تون ويجهو ويهندي آهين سڄو جهان رنگين لڳندو آهي. رنگين لڳندو آهي صحيح آهي. جي تون منهنجي ويجهو ويهندي آهين نه ته سڄو جهان مون کي رنگين لڳندو آهي. ۽ پري ٿيندي آهين ته سڀ ڪجهه اونداهه ٿي ويندو آهي. جي پري ٿيندي آهين ته سڀ ڪجهه اونداهه ٿي ويندو آهي. ها وري هوء ڳالهائي ٿي، اي هو وري حاڪم، تون جي فڪر، تون بي فڪر رهه، جيڪڏهن دنيا ڪنڊا بڻجي وئي ته مان پنهنجو رت ڏئي انهن ڪنڊن کي نرم ڪري ڇڏيندس. ٿورو وار ته ٺاهيو ڪيو با ٿورو ڪنڌ سڌو ڪيو پنهنجو عروج هتي. زاهده. زاهده، شاعري کي لفظن جي ضرورت ناهي پوندي. بس، بس تنهنجو چهرو ڏسي دل پاڻ ئي پاڻ مرادو غزل پڙهي ٿي. ۽ تنهنجو چهرو ڏسي دل پنهنجو پاڻ غزل پڙهي ٿي. ها صحيح آ اوڪي بس سولي ۾ وٺندو نه. تون اهڙيون ڳالهيون ڇو ڪندو آهين؟ تون هميشه اهڙيون ڳالهيون ڇو ڪندو آهين؟ تون هميشه اهڙيون ڳالهيون ڇو ڪندو آهين؟ ڄڻ دنيا ۾ محبت کان علاوه ڪجهه آهي ئي ڪونه. ڳالهائيندو رهه تون ڳالهائيندو رهه مسڪرائي ڏسوس. حاڪم ڏسيس ڏسيس حاڪم جو وٺندي هتي هڪڙو. ها حاڪم جو وٺندو ها هتي ئي. تون هميشه اهڙيون ڳالهيون ڇو ڪندو آهين؟ ڄڻ دنيا ۾ محبت کان سواء ڪجهه آهي ئي نه. ڄڻ دنيا ۾ محبت کان علاوه ڪجهه آهي ئي ڪونه. ڇو ته مون لاء دنيا جو مطلب آهين تون. گلان ٽير مٽي رهي هو زاهدان. جيڪڏهن هن هن ائين آهي جي ها جيڪڏهن ائين آهي ته محبت کي بچائڻ به توکي محبت کي بچائڻ به توکي پوندو. پهرين لائين ڏيو. جيڪڏهن جيڪڏهن ائين آهي ته پوء محبت کي بچائڻ به توکي پوندو. جيڪڏهن توهان جي هڪڙي ٿوري سنڌي ٿوري اوڙي آهي نه. ها ها جيڪڏهن ائين آهين. جيڪڏهن ائين آهي. هاڻي توهان اٿيو. ها مان ويهان ٿو. جيڪڏهن. جيڪڏهن ائين آهي ايترو چئو. جيڪڏهن ائين آهي. ته محبت کي بچائڻ به توکي پوندو. ته محبت کي بچائڻو به توکي ئي پوندو. اوڪي هو نه. ڇو ته دنيا ۾ هر گل کي انهن سان گڏ ڪنڊا مل ڪنڊا ٿين ٿا ڪنڊا ٿين ٿا. دنيا ۾ هر گل سان گڏ ڪنڊا به ٿيندا آهن. ها ڇو ته. دنيا ۾ هر گل سان گڏ ڪنڊا ٿين ٿا. ڇو ته. دنيا ۾ هر گل سان گڏ ڪنڊا به ٿين ٿا. ڇو ته. ڇو ته هر گل سان گڏ ڪنڊا به ٿين ٿا. دنيا ۾ ها ڇو ته دنيا ۾. ڇو ته دنيا ۾ هر گل سان گڏ ڪنڊا به ٿيندا آهن. ٺيڪ آ اهو ٿي ويو بس او اينڊ آف the تون نه رڳو منهنجي خوابن جو شهزادو آهين پر منهنجي دل جو سچ به آهين. تون نه رڳو منهنجي خوابن جو شهزادو آهين. منهنجي دل جو سچ به آهين. هٿ تان بيهو هتي ڀلا. اکيون هيڏانهن هيڏانهن ٿيون هليون وڃن. هتي ڏسو. ادا خاموشي. گل هميشه کلندا آهن. ها گل ته هميشه کلندا آهن پر تون هر شيء کي شاعري بڻائي ڇڏيندو آهين. گل ته هميشه کلندا آهن پر تون هر شيء کي شاعري ٺاهي ڇڏيندو آهين. اوڪي هو نه. ها هو ته چئي زاهد شاعري تخلق فلاڻي تير هي هو مٽير زاهد ها تون هميشه اهڙيون ڳالهيون ڇو ڪندو آهين. ڄڻ دنيا ۾ محبت کان سواء ٻيو ڪجهه آهي ئي نه. تون اهڙيون ڳالهيون ڇو ڪندو آهين؟ ڄڻ دنيا ۾ محبت کان علاوه ٻي ڪا ڳالهه ئي ڪونهي. تون هميشه اهڙيون ڳالهيون ڇو ڪندو آهين؟ شايد تون وري جيڪي جملا ٿي چئين نه ته پوء اهو جملو مزو نٿو ڪري. هي وري اسان جا جملا اسان کي خبر آهي نه ته. تون نه رڳو منهنجي دل جو شهزادو ۽ منهنجي خوابن جو سچ به آهين. تون نه منهنجي خوابن جو شهزادو آهين. ڇا پهرين لائين ٻڌاء نه هت آخري هئي. تون نه رڳو منهنجي خوابن جو شهزادو. تون نه رڳو. تون نه رڳو منهنجي خوابن جو شهزادو آهين. پر منهنجي دل جو سچ به آهين. پر منهنجي دل جو سچ به آهين. واھ اڄ ڏاڍي خوبصورت ٿي لڳين. منجهان ٿو يار. گلن جو باغ. ڪيو آ بابا؟ واھ اڄ ڏاڍي خوبصورت ٿي لڳين. اڄ گلن جو باغ توکي ڏسي به شرمائي ٿو. خبر به ٿي ياد ٿي وري. واھ اڄ ته تمام خوبصورت پئي لڳين. لڳي ٿو ته گلن جو باغ اڄ توکي ڏسي شرمائي ٿو. ڪيو ڪجو بابا. واھ اڄ ڏاڍي ٿي خوبصورت ٿي لڳين. اڄ گلن جو باغ توکي ڏسي شرمائي ٿو. ها ٻي فلم ته صحيح نه بابا. اچو بابا عروج. نه نه بولو ميوزڪ کان. ڏس ڇوڪري کي ڏس ڏس هيڪ هيڪ ڪر. ڏسو تو پنهنجو عروج. ڏس نورمحمد ڇوڪري کي اکيون اکين ۾ ملائي جي ڌي ته لڀي ئي ڪونه پيا بابا. زبير نه ته وري ٽوڪون ڪندي خامخواه جو. نه نه سائين نه ڪر. اسين وڏيرا آهيون ۽ عقل رکون ٿا. معنيٰ صفا نه. ۽ ختم ٿا ڪيون. اسين وڏيرا آهيون، عقل رکون ٿا. دشمن ٻنهي جو آهي ته پوء گڏجي ڇو نه ماريون؟ اگر دشمن ٻنهين جو آهي پوء گڏجي ڇو نه ماريونس؟ بس اسان کي تنهنجو اهو ئي ساٿ کپي ڪالو. بس اسان کي تنهنجو اهو ئي ساٿ کپي. بس اسان کي تنهنجو اهو ئي ساٿ کپي ڪالو. ها. ڪالو چئي نه. ها. بس اسان کي تنهنجو اهو ئي ساٿ کپي ڪالو. ڪالو راز نه آهي ڳالهه دشمن جي آهي. ڪالڻا راز نه آهي ڳالهه دشمن جي آهي. ڳالهه ناهي ڳالهه دشمن جي آهي. ڪالو جا ڪالڻ نه. ڪالو ها ها ٺهي ڪالو ته گنڊو آهي نه. ڪالو راز نه آهي ڳالهه دشمن جي آهي. ڪالو راز نه آهي ڳالهه دشمن جي آهي. اندر ڏس ڪير آ ادا ڪير آ عامر. ادا خاموش. ڪٿي آ ڪچهري ڪرڻ آيو آهيان. اهو ئي چئون ٻيو چئون. جيڪو تنهنجو دشمن آهي اهو ئي اسان جو دشمن آهي. ۽ جيڪو تنهنجو دشمن آهي. اڇا سوري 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 مان چيو ايڪشن ۽ جيڪو تنهنجو دشمن آهي سو اسان جو دشمن آهي. وري اهو ڳالهائي ٿو فلان ٽير وجهي ٿو وڏيرا اوهان کي ڪالو جي ساٿ جي ضرورت پئي. پئسو هرشين آهي ته وري چئي ٿو ته اسين وڏيرا آهيون عقل رکون ٿا دشمن جي پنهنجي دشمن اسين وڏيرا آهيون عقل رکون ٿا ايترو ڏي. ها ته هٿ ٻٿ کڻو نه ائين ئي. ها ها ڀلي. ۽ اسين وڏيرا آهيون. ها سوري سوري ورائي ڏي اهو اسين وڏيرا آهيون عقل رکون ٿا بس نه. وڏيرا آهيون عقل رکون ٿا دشمن جي پنهنجي جو آهي ته پوء گڏجي ماريون دشمن ٻنهين جو آهي ته پوء گڏجي ماريون. اسين وڏيرا آهيون ڪالو عقل رکون ٿا ۽ دشمن اگر ٻنهين جو آهي ته گڏجي ماريونس. هي ڏس ٻڌ ڏاڍو تون سٺو ٿو ڪرين پر تو ۾ ٻه ٽي شيون جيڪي آهن نه خراب آهن. ها. هاڻي هي آهي ته اهو اسين وڏيرا آهيون ها. محبت ۾ اکيون اينديون آهن. هاڻي اسان جو ساز ته ڏئي اڪبر کي ختم ڪيون. تون هاڻي ڀلا ڇا چوان نه اسان جي محبت ۾ اکيون وجهين. ٿورو ڏي نه. ڪالو اسان کي خبر آهي ته اڪبر تنهنجي محبت ۾ اکيون وڌيون آهن ايترو چئو. ڪالو اسان کي خبر آهي ايترو چئو. ڪالو اسان کي خبر آهي. ته اڪبر تنهنجي محبت ۾ اکيون وڌيون آهن. ٿورو مائيڪ مٿي ڪر. ٿورو هيٺ ٿورو هيٺ. ڪالو اسان کي خبر آهي اڪبر تنهنجي محبت ۾ اکيون وڌيون. ڪالو اسان کي خبر آهي ته اڪبر تنهنجي محبت ۾ اکيون وڌيون آهن. هاڻي اسان جو ساٿ ڏي ته اڪبر کي ختم ڪيون. هاڻي تون اسان کي ساٿ ڏي. اسان کي نه اسان جو. اسان جو. هاڻي تون اسان جو ساٿ ڏي ته اڪبر کي هن دنيا مان ختم ڪري ڇڏيونس. ها وڏيرو وري هن جو چيو ته اسين توکي پئسو ڏينداسين، دولت ملڪيت ڏينداسين، تنهنجو ڪم به ٿي ويندو ۽ اسان جو به. اسان توکي پئسو ۽ ڏوڪڙ ۽ زمين ملڪيت ڏينداسين ۽ تنهنجو ڪم به ٿي ويندو. صحيح آهي. اوڪي هاڻي هن تي اچ. وري ڀاء ٿو ڳالهائي ٿو ڏس. وري هتي ڏس خوش ٿي هاڻي. وڏيرا ياد رکو ڪالوء جو ساٿ معنيٰ قبرن جي ڳڻپ ۾ واڌ. اڳتي اڪبر وارو ٻڌاء. ها هاڻي اڪبر جو نالو تاريخ مون هميشه هميشه جي لاء ختم ٿي ويندو ته پوء ملايو تاڙو. ڪيو آهي وڏيرا توهان جي چالن ۾ ڪهڙو راز آهي جو توهان پاڻ ڪالو وٽ هلي آيا آهو. ها بس بس ورائي ٿو ڏيان. وڏيرا توهان جي چالن ۾ ڪهڙو راز آهي جو توهان پاڻ ٻئي ڪالو وٽ هلي آيا آهو. ها بس وڏيرا وڏيرا توهان کي ڪالوء جي ساٿ جي ضرورت پئي؟ توهان وٽ ته ماڻهو به آهن، هٿيار به آهن. ها. ها. ڳالهه ته دل سان لڳي. پئسو ۽ طاقت ڪالوء جي دنيا ۾ ٽي شيون هلن. ها. منڍ ٻڌاء. ڳالهه ٺيڪ آ. ڳالهه ته دل سان لڳي. ڪالو جي دنيا ۾ صرف ٽي شيون هلنديون آهن. ڪيتريون؟ ٽي شيون. پيسو، اڳتي ڇا آهي؟ ها بس اتو کڻان ٿو. ها ٽي شيون، ٽي شيون هلنديون آهن. پئسو، ڏوڪڙ ۽ ڪيش مطلب دنيا. ها اهو اينڊ وارو آهي نه؟ ها ٻڌاء منڍ ٻڌاء. ها منڍ ٻڌاء. وڏيرا ياد رکو ڪالوء جو ساٿ معنيٰ ته لاشن جي ڳڻپ ۾ واڌ. منهنجو توهان سان ساٿ ڏيڻ ته سمجهه اڪبر جو هن دنيا مان نالو نشان ئي مٽجي ويندو ته پوء ملايو تاڙو. وڏيرا ياد رکو ڪالوء جو ساٿ معنيٰ لاشن جي ڳڻپ ۾ واڌ واڌ ملايو تاڙو ته پوء. کلو کلو. نه نه هو ٿي ويندو صفا هو ٿي ويندو. جي ڀئي. وڏيرا سائين توهان جي چالن ۾ ڪهڙو راز آهي جو توهان مون ڏي پاڻ هلي آيا هو؟ اوڪي چپ ڪر اينڊ وٺيس. اينڊ. تون. حڪم صاحب. گولي آئي تو لڳي ٿورو ڪنڌ مٿي رکجانء. ها ڪيو ها ڪيو. تون. بس مٿي مٿي اچ مٿي اچ هاڻي ايمٽي فريم ۾ ٿي. ڪالو موت به پناهه گهرندو آهي. بي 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 ڪيو. بي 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 بي. سمو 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 بي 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 بي. اب هڪڙو ٿو جي دا. لڳي ڍس. ايڪشن ايڪشن ڪيو. ابي هڪڙو منٽ. ان کي ماري هن ڳوٺ جي مٿئون هميشه هميشه جي لاء ڏمر ختم ڪري ڇڏيندس. هن کي هميشه جي لاء. ان کي ماري. ان کي ماري هن ڳوٺ جي مٿان هميشه هميشه جي لاء اهو ڏمر ختم ڪري ڇڏيندس. جيڪو به غريبن سان ڏاڍ جبر ڪري ٿو. جبر آ. ڏاڍ جبر ڪري ٿو. جبر جبر جيڪو غريبن سان ڏاڍ ۽ جبر ڪري ٿو. جيڪو به غريبن سان ڏاڍ جبر ڪري ٿو ان جو انجام اهو ئي ٿيندو آهي. انهيء جي دنيا ۾ به خواري ٿئي ٿي ۽ آخرت به آخرت ۾ به پڪڙ ٿئي ٿي. ان جي هن دنيا ۾ به خواري ٿئي ٿي ته آخرت ۾ به پڪڙ ٿئي ٿي. آخرت ۾ پڪڙ ٿئي ٿي. هنن کي ته ختم ڪيم پر اڃا هڪ اهو ظالم زنده آهي ان کي به ختم ڪري هن ڳوٺ جي مٿان هميشه هميشه جي لاء ڏمر ختم ٿو ڪيان. هنن کي ته مان ختم ڪيم پر اڃا هڪڙو ظالم رهيل آهي جنهن کي هاڻي ختم ڪري هن ڳوٺ جي مٿئون هماشه لاء هن ڳوٺ جي مٿئون هميشه جي لاء ظلم ختم ڪري ڇڏيندس. ياد رکو جيڪو قرض ڏئي وياج کائي ٿو اهو انسانيت جو قاتل آهي. جيڪو به. هاڻي ڪيو. ياد رکو جيڪو وياج تي قرض کائي ٿو اهو انسانيت جو قاتل آهي. قرض تي وياج کائي ٿو ائين لکيل آهي. هڪ ڏينهن پنهنجي قبر پاڻ کڻندو آهي. ڪيو. وياج تي ڪيل ظلم ۽ ٻيو سر؟ قرض تي ڪيل ڏاڍ. وياج تي ڪيل ظلم، قرض تي ڪيل ڏاڍ هڪ ڏينهن قبر پنهنجي پاڻ کڻي ايندو آهي. وياج جي قرضن کان بچو. ها وياج جي قرض هڪ ڏينهن چي. وياج تي. تي ڪيل ظلم، قرض تي ڪيل ڏاڍ. وياج تي ڪيل ظلم، قرض تي ڪيل ڏاڍ. ادا صحيح هو نه ها ها. ڏاڍ هڪ ڏينهن پنهنجي قبر پاڻ. جون زمينون ٿا کسن. اسان جا گهر گهر اجاڙي. اسان جا گهر ٿا اجاڙين. اسان جا اهي گهر ٿا اجاڙين. پر اڄ ڏسو ظلم جي ڪا به عمر ناهي. پر تان ڏسو اڄ ان ظلم جي ڪا به عمر ناهي. وياج تي ڪيل ظلم قرض تي ڇوٽو بس ڇو. اسان جي محنت جا پيسا وياج ۾ وڌائيندا رهندا آهن. اسان جي محنت جا پيسا وياج تي وڌائي اسان کان اسان جون زمينون پيا کسين. اسان جي محنت جا پيسا وياج تي وڌائي اسان کان زمينون کسيندا رهندا آهن. هي اهي وڏيرا آهن جيڪي اسان غريبن جو رت چوسيندا آهن. اسان جي محنت جا پيسا وياج ۾ وڌائي اسان کان اسان جون زمينون پيا کسن. اسان جي محنت جا پيسا ڇا؟ وياج ۾ وڌائي. اچ پوليس وارن وانگر هاڻي ابو سائين هڪڙو بابا جي. زاهده مون توسان واعدو ڪيو. هاڻي هاڻي ڪيو ڪيو ٿورو پرتي سڻ. زاهده مون توسان واعدو ڪيو ته سڄي دنيا جي ظلم کان توکي بچائيندس. پر اڄ پاڻ ئي تنهنجي رت مان ٻڏل آهيان، تنهنجي رت ۾ ٻڏل آهيان. اڄ مان پاڻ ئي تنهنجي رت ۾ ٻڏل آهيان. ها وري هوء ڇوڪري مري وئي هي هو نه مٿي ڪري جيڪو رب سان. نه زاهده نه مون سان ڳالهاء ڪنهن سان مان پيار جون ڳالهيون ڪندس اکيون کول يا الله منهنجي دل ۾ پيار ڇو پيدا ڪئي. اهو ورتل آهي ڪيو. تون جيئندي. ابو هڪڙو خاموش. تون جيئندينء. تون جيئندينء ته مان به جيئندس، نه ته منهنجو جيئڻ ڪهڙي ڪم جو. اوڪي آ هل ٻيو اٿئي وري نه زاهده مون توسان واعدو واعدو ڪيو هو. نه زاهده نه ائين نه چئو تون ته منهنجي زندگي آهين. منهنجو پيار آهين. تون جيئندينء ته مان به جيئندس، نه ته منهنجو جيئڻ ڪهڙي ڪم جو. جي تون جيئندينء ته مان به جيئندس، نه ته منهنجو جيئڻ ڪهڙي ڪم جو. ادا اهو ممتاز آواز اچي ٿو. ٿيو. نه زاهده نه. عامر هڪڙو بابا. ادا ڪوئي نه ڳالهائي. اداس روڻاڪ آهستي آهستي ويهي جئين. هي ڪيس رکو هتي بندوق تي نيٽ رک. تون اٿي هليو وڃين نه آئوٽ ٿي. ها ڪاوڙ ڪاوڙ غصو غصو هليو وڃ. اوڪي ابا جي ها برابر. يار اهي جملا اهڙا آهن ته هنن جي مٿو ڄڻ بيٺو آهي. نه اهو هتي. اسٽاپ ٿي نه هڪ منٽ. ڍس. حاڪم جا جملا ته رهيل نه جائي. ڇڏي ڏي نه پاڻ کي. حاڪم روندو رو. گولي کي ڍس. آواز ڏيو شربت هٿ ۾. شربت ڏيس شربت کڻي روندو رهه. بي بي ها ڪيو. يا رب جي محبت جو اهو انجام هوندو آهي ته منهنجي دل ۾ محبت ڇو ڀريئي؟ ڇو منهنجو پيار مون کان پري ڪيئي؟ ان کان اول مون کي گولي لڳي ها. زاهده مون سان ڳالهاء، مون سان ڳالهاء. هاڻي گولي ٿي اچي. اڙي هو مري ويو آهي، هو پيو آهي هيٺ هاڻي. منهنجو ساهه تنهنجي ساهه ۾ رهندو. زاهده مون کي اڪيلو ڪري ٿي وڃي. مان ڪنهن سان پيار جون ڳالهيون ڪندس. اکيون کول، اکيون کول. مٿي ڏس هاڻي، مٿي ڏس آهستي آهستي. جملو اٿس مٿي نه. وٺ حاڪم جا وٺ. ناهن مرندا. جي. حاڪم، پيار جا واعدا مرڻ سان ناهن مرندا. کلين پئي آ. نه نه اهو جملو صحيح چئي. مان وڃي رهي آهيان پر منهنجو ساهه تنهنجي ساهه ۾ رهندو. مان وڃي رهي آهيان پر منهنجو ساهه تنهنجي ساهه ۾ رهندو. حاڪم مٿي ڏس. مرڻو آهي نه. ها ها. حاڪم. زاهده مون سان ڳالهاء. تنهنجي ٻانهن ۾ پنهنجو آخري ساهه پي ڏيان. زاهده. مون وٽ هاڻي جيئڻ جو ايڏو وقت ناهي پر مون کي خوشي آهي ڪي مان توهان جي ٻانهن ۾ آخري وقت گذاريان پئي. ته مان تنهنجي ٻانهن ۾ پنهنجو آخري ساهه پيو ڏيان. اهو آواز وڃي ٿو. مون وٽ ايڏو وقت پهريون لفظ پهرين. وري چئجو. حاڪم، قسمت به ڪيڏي بي رحم آهي. اسان جو پيار هڪڙو خواب بڻجي رهي ويو. هڪڙو منٽ ورائي عذاب چوپل جو خواب بڻجي ويو. حڪم ناهي لڳل. حاڪم ڏس قسمت ڪيڏي نه بي رحم آهي. اسان جو پيار خواب بڻجي ويو. حاڪم، ڏس نه قسمت ڪيڏي بي رحم آهي. اسان جو پيار هڪڙو خواب بڻجي رهي ويو. هي ته خواب بڻجي ويو. خواب بڻجي ويو. ها ٻيو ته وري هو ڳالهائي ٿو نه زاهده ائين نه چئو. مون وٽ جيئڻ جو ايترو. اسان پيار جو هڪ خواب بڻجي ويو. اسان جو پيار هڪ خواب بڻجي ويو. ڪيو. حاڪم. اري نه ڳالهايو. چوس. ڪيو. ها هتي هن سان مٿي ڳالهايوس مٿي ڳالهايوس جملا ڳالهايوس مٿي. مان ڏيانو ٿو رڳو منڍي مٿي ڪيو ته جملا ڏيانو ٿو. هن سان مٿي ڳالهايو. هي تو زهرا ڇا ڪيو؟ هتي هڻي ڪونه. ٻڌ حاڪم جيڪي مان جيئن جملا وٺان. ها هيٺ هيٺ ڪنڌ ڪري مٿي ڪر. ڪنڌ هيٺ هيٺ اوٽ اوٽ اوٽ. هيڏي ورائي اچ ورائي اچ. ها ٿورو. آ اچ اچ ڀڄ اچ حاڪم. بس. ٽيڪ ڏيس پنهنجي ڪلهي تي ڪلهي تي ٽيڪ ڏيس. ها ائين هليا وڃو هليا وڃو هليا وڃو او هتي ها. اچو آئون ٿو ٽڪ ٽوڪ. اچو عروج تان تيار ٿيو. حاڪم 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 هيڏي اچو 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 عروج حاڪم گهڻو اچو اچو عروج عروج گولي ڪي ڍس. اوڪي بي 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 ٿورو ٻاهر نڪرو ڏسو هيڏي به فائرنگ ٿيل هئي هن پاسي ها ٻئي پاسا فائرنگ ٿيل هئي وري هن پاسي ڏسو اچو ڊز اتي ول ٺيڪ آ ٺيڪ آ وري پري پاسي هن هن پاسي پرتي پرتي آ هتي هي ڏس مئا هي عامر وري هن کي گولي هنئي هيڏي هيڏو ڏس عامر کي وري هن پاسي ڏس عامر چئي ٿو اٿي هلي وڃ اٿي وڃ سلو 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 ها ائين هلي وڃ عامر ڏي ڇوڪري کي گولي لڳي ٿي اچ با بس ٿورو اتي ٽي ڄڻا ٿي ان ان ڪراس نه ڪر هي هي پاسي او ٿورو هاڻي هاڻي ڪر هاڻي حاڪم جو وارو آ هاڻي تون ڏي ڇوڪري سان گول لڳي ٺا ها زبردست زبردست ڪر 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 ڇڏ پاڻ کي ڪيو آيو فر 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 لڪ به لڪ به لڪ ائين لڪ لڪ وري اچ وري سامهون اچ وري لڪ. ها هي گول لڳي دس وڪار گولي هڻو ها ته ڪي ها ها هاڻ توکي سائين وارو ڏينهن ايندا پورا هل وڪار هڪڙو منٽ سائين واھ. ويهه ويهه. هيمو هاڻي هٿيار هٽ ڪر آهستي آهستي اچ. ٺيڪ آ. ها کڻ مٿي ڪر. هي گولي هنئيس ڪريو. هاڻي هليو وڃ سڌو. وڃ. ها او ائين هڪڙو هٿ هجي ها بس او ائين ڪجهه ته ڦڙتي ڦڙتي هجي نه. هيڏي ڏسو ابي يار پاسي ڏسو. هاڻي فائر. بس هڪڙي گولي ٿو هڻي مون کي. بي بي بي. ٻڌ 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 صفا ختم آهي مان دادا صفا. ڪر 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 ڪر. ناڪي ٿو. ڇڏي ڏي پاڻ کي هيٺ. اوڪي. هٿ رک هٿ رک هٿ رک. هيڏي ظاهر ڪري ڪرائي پوء هوڏي اونڌو ڪري پئي پر موومينٽ سان. هٿ رک نه سيني تي. هٿ رک سيني تي چئي ٿو. ٽس. ڪيا ڪي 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 ڪي. نه نه صحيح. هڪل ڪر. نويد ڇور ڇور جا پٽ هت. بس هڪ هڪ لاء. هڪ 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 لاء هڪ هڪ. هڪ هڪ. وري لڪ لڪ به ٿورو لڪ به. لڪ ٿورو هيئن. وري اچ بابا. هيئن هيئن تڪڙو هيئن هيئن بس ٿي ٻاهر ٿي. وري اچ. اوڪي هي گول لڳي ٽس ايڪشن ڏجانء. بي بي بي. اڙي اڙي تون تون ڪالوء کي تون ڪالوء کي ڪرائي جو ٽٽو ٿو اچين هاڻي اڙي ڪالوء کان ته ماڻهو موت جي به پناهه گهرندا آهن. اوٺ ڪيو. اڙي اڙي تون ڪالو کي ڪرائي جو ڪيو. اڙي اڪو مان ٿو چوانء ته پنهنجي زبان کي لگام ڏي نه ته تنهنجو لاش ان ديوارن ۾ ٽنگي ڇڏيندس. هي ڳالهائي ٿو وري اڪبر ٿو ڳالهائي لاش ته مان توهان جا کڻندس اڪبر تون اسان جو قرضي آهين ٺيڪ آ وري اڪبر ڳالهائي ائين ٿيندي ته چاچو سومر ڳالهايو اڙي توهان جي ڪيو. اڙي پوڙها پنهنجي زبان کي لگام ڏي. اڙي مان ٿو چوانء ته پنهنجي زبان کي لگام ڏيو نه ته توهان جا لاش هن ديوارن ۾ ٽنگي ڇڏيندس. هي ڳالهائي ٿو هيئن تون هيئن ٿي منهنجي نياڻي مان هٿ ڪڍيو تون ائين نه مڙندين پوڙها. ٻڌ عامر ڪاٿي بيٺو آهي عامر سان. مان چوان ٿو. ڪيو. مان چوان ٿو منهنجي نياڻي مان هٿ ڪڍو نه ته توهان جا ٽڪرا ٽڪرا ڪري ڳوٺ جي ڪتن کي کارائيندس ڪتن کي. تون نه مڙندين ائين. هيڪو لڳي ڊز. اوڪي ٿيل آ. مان چوان ٿو ته منهنجي نياڻي مان هٿ ڪڍو نه ته توهان جا ٽڪرا ٽڪرا ڪري شهر جي ڪتن کي کارائيندس. ڳوٺ آ. ورائي. مان چوان ٿو منهنجي نياڻي مان هٿ ڪڍو نه ته توهان جا. ڪيو. اڙي هيڏي منهنجو مظلوم ڀاء توهان جو قرض ڀري ڀري مري ويو. ٻڌ قرض نه وياج آ هنن جو وياج آ. ها. اڙي ظالمو منهنجو مظلوم ڀاء توهان جو وياج ڀري ڀري مري ويو پر توهان جو اهو قرض کٽي ئي ڪونه ٿو. کٽي ئي ڪونه ٿو صحيح آ اوڪي اهو ٿي ويو ٻيو جملو تي هو جيڪو اتي جيڪو ڇوڪري کي جيڪو هٿ پيو. جيڪڏهن قرض لاهي نٿا سگهو ته پوء قرض کڻو ڇو ٿا؟ اڄ توهان سان حساب برابر ڪنداسين. اڄ توهان سان حساب برابر ڪنداسين. صحيح آ بندا. ها ها وري هيڏو ابي کي ڏسو ابي واري پاسي ڏسو هتي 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 هي سر. وٺ ڇوڪري کي وٺس okay okay thank you thank you okay. اڪو تون اسان جو قرضي آهين پيسا ڏي جا پنهنجي ڀيڻ ڏي. اوڪي منٽا اوڪي هاڻ سڌو ٿي بي. اوڪي ٿي ويو ها ها هيڏو ٿي ويو وري هتي ابي کي ها هيڏو هن وٺ وري اوڪي. اڪو تون اسان جو قرضي آهين پيسا ڏي جا پنهنجي ڀيڻ ڏي. ها پريشان ٿيو هي ظالم آيا آهن پر هن پاسي ڀاء کي ڏسو. وڃي سو هن کي ڪريو ادا. ادا. وري سو هي ڏسو هن کي وري سو. اوڪي thank you ڪيو. مان پنهنجي ڀائرن جي ظلم جي خلاف آواز اٿاريو آهي. تنهنجي ڪهڙي حيثيت ڪرائي جا ٽٽو. ها ها. هل هي ٿي ويو. هل صحيح آ هاڻي هو فيرنگ ڪري ٿو. آئوٽ هي. هيڏي ويندو اڙي مان پنهنجي ڀائرن جي خلاف آواز اٿاريو آهي. تنهنجي ڪهڙي حيثيت آ ٽٽو. ٽٽو نه ڪرائي جا ٽٽو ٻڌ منهنجي ڳالهه جملو ٻڌ منهنجو جملو ٻڌ توهان موچڙن کان سواء ڪونه سڌرندو. بس مرڻ کان سواء ڪونه. هل ڀاء ائين ئي چئو. جي بابا بابا ڪهڙو ٺهندو مان بابا. اوڪي اوڪي آ. اڙي ظالمو مون توهان کي ڪيترو سمجهايو ته هن ظلم کان مڙي وڃو پر ڪنهن مظلوم تي ظلم ڪرڻ کان نه مڙندؤ. ايترو ڏي هلي اڙي ظالمو مان توهان کي ڪيترو سمجهايو ته ڪنهن مظلوم تي ظلم نه ڪيو. اڙي ظالمو مان توهان کي ڪيترو سمجهايو ته ڪنهن مظلوم تي ظلم نه ڪيو. هاڻي مرڻ کان بنا توهان ڪونه مڙندؤ. ها ٻيو هو ته چي ڪالو اڙي ڪالو تون مون موچڙا هڻندين تون هي هڻ هاڻي ڏس نه جملو هو نه موچڙا هيا هو ته ان جو هو نه. ها ورائي ڪيان. ها ڪيو. هيٺ هيٺ ظاهر آهي سڄو. نه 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 بس ڪڍ پسٽل فائر فائر ڀڳا اوڪي ٺيڪ.